بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو۔ دوستو میں عمران اسلم وڑائی، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو آج تواڈے واسطے دو جانوراں دی ویڈیو اور لے کے حاضر ہویا ہاں۔ دوستو ایک گاں فروخت ہو گئی ہے، دوستو اے باہر دی گاں سی امپورٹڈ۔ دوستو اے میانی چلی، دوستو میانی دے نزدیک ہی کوئی چاکے یا گاؤں ہے اوتھے چلی، پیرا تو اگے یا پیچھے اس سائڈ تے آندا ہے، پیرا روڈ تے تقریباً پائی ایک بار ہوندا ہے تے انہاں دے پائی پاکستان نے نام میرے ذہن وچ نکل گیا ہے کی نام ہے پائی اوراں دا، لکھیا تے ہے سی، میں سیو وی کیتے سی۔ اللہ پاک انہاں نصیب کرے جی، چونی پینی چگنی دے جی، بہت اعلیٰ جانور ہے، بہت ہی اعلیٰ جانور ہے جی، اگا نصیب انہاں دے وی۔ تے دوستو اس طرح دا مال روز نہیں آندا، تے بڑے جائز تے مقول قیمتاں دے جانور سن۔ دوستو اللہ پاک پائی اوراں نصیب کرے جی، گاں لے گئے نے، چونی پینی چگنی دے نے جی، اللہ پاک زندگی والے کرے نے۔ دوستو اے گاں 360,000 دی دوستو پائی اوراں دتی ہے، وڈی گاں جڑی ہے باہر دی گاں دی، اللہ پاک انہاں نصیب کرے جی، چونی پینی چکنی دے نے جی۔ تے دوستو باقی گلاں نے نصیب نہیں، ایک اور ویڈ ہے دوستو، اودی اج ہی ان شاء اللہ تہانوں خود وی ڈیٹیل دس دین دے۔ اور جے دوستو کو گل بات رہ جائے پوچھن والی، اسی بھول جائیے انسان ہے دوستو، نہیں بھی دس سکدے، واٹس ایپ ایمو تے رابطہ کر لو، دس دینا کوشش کری دیے کہ اتنے تمہیں آن لائن دس دیے، نہیں تو اتنے بھی دس دے دیے۔ گاواں چار آئی سن دوستو، چار سیل ہو گئی، ہور دوستو گاواں جڑیاں نے 11 یا 12 اج ہی لے رہے ہیں، سودا کر رہے ہیں جی، ہو گئی وہ اس تو بھی اعلیٰ گاواں نے، انہوں میں جرسی کراس ہے ذرا، اس تو پاریاں اس تو وڈیاں گاواں نے۔ تو دعا کرو اللہ کرے ساڈا سودا ہو جائے انہیں 12 گاواں کا، جو ہو گیا تو ان شاء اللہ اللہ کے حکم نے تمہیں ضرور دکھاواں گے۔ باقی گلیں نصیب دیا نے دوستو، اپنے والوں پوری کوشش کری جی کہ تمہیں وی آئی پی جانور لیا بھی ہے تھوڑے واسطے، تو تمہیں پائیے اے ویڈ دوستو، دوسرا صبح سونا سو وڈیاں گاواں جدی ویڈ، ٹھیک ہے ماشاء اللہ بہت اعلیٰ، ہلی کچی ویڈ کوئی گاڑی کٹتی ہے، تو یہ وکھانے تھی ڈیٹیل بھی چاچے رہن، میں کیا سی ایک بار دسو وکھاؤ، چلو جڑے جانور کھلے ہو کوشش کریا کرو کہ انہوں کی ویڈیو وغیرہ بھیجا کرو، کدی کدار چلو چینل تے ویڈیو چلتی رہے لگتی رہے، کافی دوست ناراض ہو جاتے ہیں آج ہی انہوں نے کہہ دیا کہ میری غلطی ہوں کہ میری آج ہی مصروف ہوتے ہیں، لیکن اپنی پوری کوشش کران دے دوستو، ان شاء اللہ چینل نو چلائیے صحیح طریقے نال، تے باقی اگو گلیں نصیب دیا دوستو۔جناب سرگودا، سرگودے کا چھوٹا جہا شہر ہے جناب جاوریاں،
ਚਾਵਰੀਆਂ ਦੇ ਨਾਲ ਸਾਡਾ ਗਾਂਵ ਹੈ ਜਨਾਬ ਹਯਾਤਪੁਰ। ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ ਜਨਾਬ ਹਾਜੀ ਮੁਹੰਮਦ ਅਸਲਮ ਵੜੈਚ 0341-692-3205 0399-63-690। ਸਭ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਭਾਈਆਂ ਨੂੰ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਸਾਡਾ ਮਵੇਸ਼ੀ ਮੰਡੀ ਚੈਨਲ ਜ਼ਰੂਰ ਲਾਈਕ ਕਰਿਆ ਕਰੋ। ਹਰ ਵਕਤ ਤੁਹਾਨੂੰ ਨਵੇਂ ਤੋਂ ਨਵੇਂ ਅੱਛੇ ਤੋਂ ਅੱਛਾ ਡੰਗਰ ਦੇਖਣ ਵਾਸਤੇ ਖਰੀਦਣ ਵਾਸਤੇ ਮਿਲੇਗਾ ਜੀ। ਸਭ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਭਾਈਆਂ ਨੂੰ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ।